دوستو ميرپور شهر کان علي رضا خاصخيلي دوست انهي دوست جي فرمائش ۽ سفر شاهه شهيد انهي دوست جي فرمائش. سو ڏوڪريون ڪي پاڻ ۾ پنج ست ويٺيون هيون، هڪڙي ڏوڪري کي بادي جو اثر، سا ويچاري ڦٿڪي ستڪي ڏانهن هو ٽٽ ڪوڙي تي چڙهيو وڃي. ڀينٽو ته هاڻي هڪ جهڙيون ويٺيون آهن، هاڻي ٺوڪا ٿو ٿئي ته مون تان کلنديون. چري وٽجو وڃي، وٽجو ٻيڙي وڃي، جهڙو ٻار پيو ڪماند وڃي لٺ ٽٽي ئي نه. هن چاچي جو هو هاڻي سورن ۾ قابو ٿي ويٺي آهي چري. هڪ جهڙيون گڏ ويٺيون ڳالهيون ڪن، ڪچهري، اي توکي ٿيو ڇا آهي نينگري؟ بس ماسي ٺيڪ ڪانه ٿي رهان، لئي سوڻي مون کي خبر ئي ڪانهي ڇا آهي ڇا. ڀئي ڪا ته ڳالهه آهي جو توکي ويهڻ ڪونه ٿو اچي. جي هوڏانهن به وٽجين جي هوڏانهن به وٽجين ٺيڪ نه هجين ته مئي ڏس اچين ڀاڻي يا ان کي چئو ته وٺي وڃني ڊاڪٽر وٽ. بس ماسي الله وڏو آهي. ته ٻاهر ڇوڪرا هجن تنهن به راند ڪئي. هڪڙي کي سڏ ڪري ورتائين. آيو. هي ويٺو ڀر ۾. جي مٿي تان هٿ گهمائي پئي. ابا ڪو. واه بابا واه ائين اچو ئي ڪونه ماسي جي گهر اتان اتان ڦريو راند ڪريو هليا وڃو. ماسي اوهان سان وڙهي ته ڪانه ٿي. چي بٿ ماسي اتون ٿا اتان ناند ڪڙو پوء هلا وڃون پوء نه آيو ته نه وتي پوء چي ٿا ٿي ڪڙون اسين هاڻي. چي بابا نه ائين نه ڪندا ڪريو نه ايندا ته ڪريو هاڻي هي پنهنجو گهر اٿو ۽ ڪڏهن نه ڪڏهن اتان جڏهن اچي راند ڪريو ته بابا هليو وڃي ته ماسي جو بات به هئي نه ته ننڍڙي سان ڳالهيون ڪندي ڪندي ٺڪاهي ڏنئي ته هڪ جيڏيون کليون نه. کليون جي وٺي تان هن ننڍڙي جي مٿي هٿ گهمائي به هيڙيو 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 هيڙيو. ابا ڪو ماسي جن جي گهر آيو مياريون به ڪريون بابا ڪو هيڙيو او خوار ڪئي ڇوڪري کي هيڙيو هيڙيو ته ڇوڪري ڏٺو هاڻي مرغي ماسي مون کي ٿي خوار ڪري. ننڍڙو اٿيو وڌائين ٻانهن ۾ هٿ ابا ويهه گهڙي کن ڪو.